ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، لېكسىيەلىرىمىز ئاخىرلاشتى. ئەمدى سىلەر بىلەن بىر ئىككى جۈملىدە پىكىر ئالماشتۇرۇپ مۇھاكىمە ئېلىپ بارايلى. بۇ قېتىم سىلەر دىققەت قىلىپ كۆرۈپ يەتتىڭلاركى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ 19-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنى بىر يىل كېچىكتۈرۈلگەندىن كېيىن، 10-ئاينىڭ 28-كۈنى بىلەن 31-كۈنىگىچە 4 كۈن داۋاملاشتى، ئاخىرى يېپىلدى. ئاخبارات ئېلان قىلدى. بۇ ئاخبارات ئېلان قىلىش يىغىنىنى جاڭ سىنجى ئەپەندى نېمە دېدى؟ تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئاخباراتى رەئىس شى جىنپىڭنىڭ تەسلىمنامىسى دېدى. بۇنىڭدىن بۇرۇن گو باۋشياۋ نېمە دېگەن ئىدى؟ بۇ قېتىم جۇڭگودا مۇشۇ قۇرۇلتايدىن كېيىنمۇ، تۆتىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن جۇڭگودا ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدۇ دېگەن ئىدى. BBC نېمە دېدى؟ تۆتىنچى ئومۇمىي يىغىن مەسىلىلەرنى قاتار كۆتۈرۈپ چىقىش، مۇھاكىمە قىلىش، يەنى ھېچنېمىسىنى، ھېچ نەرسىنى ھەل قىلالماسلىق. مانا مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشقان يىغىن بولدى دېدى. شۇنىڭدىن كېيىن يەنە باشقا تور، فىلىم ئىشلىگۈچىلەر نېمە دېدى؟ بۇ قېتىم تۆتىنچى ئومۇمىي يىغىندا ۋارىس قويۇش مەسىلىسى مۇمكىن. يەنە چاڭۋېي، يەنى دائىمىي ھەيئەتلەرنى كۆپەيتىپ توققۇزغا ئېلىپ چىقىش مۇمكىن دېدى. مۇشۇنداق سۆزلەر بولۇشتى. مۇشۇلارنىڭ دېگىنىنىڭ ھەممىسى بۈگۈنكى ھېسابتا راست بولۇپ چىقتى. يالغان بولمىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. قايسى نۇقتىدىن ئېيتسىڭىز، بىر تەرەپتىن قارىغاندا، مۇشۇلارنىڭ دەۋاتقان گېپىنىڭ ھەممىسى راست بولۇپ چىقتى. بىز ئۆتكەن تەھلىل قىلغان نېمە دېدۇق، سېلىشتۇردۇق. 1978-يىلدىكى 11-نۆۋەتلىك ئۈچىنچى ئومۇمىي يىغىن بىلەن ھازىر مۇشۇ 10-ئايدا، يەنى 2019-يىلى ئېچىلغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ 19-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنى قانداق ۋەزىيەت، قانداق شارائىت ئالدىدا ئېچىلغانلىقىنى سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. مەسىلەن، بىرىنچىسى، ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان ۋاقىتقا توغرا كەلدى. ئىككىنچىسىچۇ، ئەمدى ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كېلىشىم ئىمزالايدىغان ۋاقىتقا توغرا كەلدى. بۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى ئاشۇ. ھازىر ئەمدى جاڭ سىنجى ئەپەندىنىڭ بۇ قېتىمقى تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئاخباراتى تەسلىم بولۇشنى مۇئەييەنلەشتۈرۈش ۋە تەسلىم بولۇشنى بۇ يىغىنغا قاتناشقان ئەزالار ۋە دائىمىي ئەزالار، مەركىزىي كومىتېتنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى بىردەك تەن ئالدى. ئەمدى بۇ جۇڭگو ھۆكۈمىتى قايسى-قايسى مەسىلىلەردە دېمىگەن بولسىمۇ، جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن كېلىشىدىغان كېلىشىمدە تەسلىم بولدى دېدى. بىز ۋەتەنداشلارغا نېمە دېدۇق؟ مۇرەسسەگە كەلدى دەپ چۈشەندۈردۇق. ۋەزىيەت مانا مۇشۇ يەرگە كەلدى. ئەمدى ئېنىڭدىن كېيىنلا قاراپ تۇرۇڭ، ئىش تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاخىرلىشىپ، ھازىر كېلىشىم ئىمزالايدىغان ۋاقىت تېخى بېكىتىلمىدى. قەيەردە بېكىتىلىدۇ؟ ھازىر ئومېن دېدى جۇڭگولۇقلار، ئېنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى ئىپادىنى بىلدۈرمىدى. ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ بۈگۈنلەردىن سۆزلىگەن سۆزلىرىدە ئامېرىكىنىڭ ئوھايو شتاتىدا كېلىشىمگە ئىمزا قويىدىغانلىقىدەك ئىبارەت بىر گەپنى ھازىر ئوتتۇرىغا چىقاردى تور بەتلىرى. ئەمدى بۇ جەريانلارنىڭ ھەممىسى كېيىنكىگە خالاس. لېكىن سىز دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم نۇقتا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 11-ئاينىڭ 2-كۈنى شياڭگاڭدا ۋىكتورىيە باغچىسىدا شياڭگاڭ شەھەر خەلقى نامايىش ۋە يىغىلىش ئۆتكۈزۈپ، بۇ نامايىش، بۇ يىغىلىشقا شياڭگاڭ خەلقى، يەنى شياڭگاڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشتە چىڭ تۇرىدۇ. خەلقئارا ياردەم تەلەپ قىلىدۇ. خەلقئارا ياردەم تەلەپ قىلىشقا ھەممە ئادەم ھەقلىق، ھەممە ئادەم ئەمەس، ھەر قانداق مىللەتنىڭ ھوقۇقى بار. بىز ئۇيغۇرلار ھازىرغىچە خەلقئارا ياردەم تەلەپ قىلالىدۇقمۇ؟ بۈگۈن شياڭگاڭلىقلارغا قاراڭ، شياڭگاڭلىق نېمە دەيدۇ؟ بىز ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلەيمىز، خەلقئارا ياردەم تەلەپ قىلىمىز. ئۇيغۇرنىڭ بىر يېتىك ئالىمى شۇنداق دېگەن ئىدى. بىر يېتىك ئالىمى شۇنداق دېگەن ئىدى. ھە، دۇنيانى ئارىلاپ باقتىم. ئۇيغۇرنى بىلىدىغان ئادەم يوق. دۇنيانى ئايلىنىپ باقتىم، ئۇيغۇرنى بىلىدىغان ئادەم يوق. قۇرت قوڭغۇزلار توغرىسىدا ئوكيانۇسلاردا بەت، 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 بەت تەرجىمىھال يېزىلىپتۇ، تونۇشتۇرۇشلار يېزىلىپتۇ. ئۇيغۇر توغرىسىدا ئىككى جۈملە، ئۈچ جۈملە. ئەگەر 10 مىليون كېسەك، ھازىر 10 مىليون نوپۇسى بار ئۇيغۇرنىڭ دەيسىلەر. ئەگەر 10 مىليون كېسەكتىن بىر مۇنار ياسىغان بولساڭلار، بەلكى پۈتۈن دۇنيانىڭ ئادەملىرى شۇ مۇنارىنى زىيارەت قىلىش ئۈچۈن، ساياھەت قىلىش ئۈچۈن يېتىپ كېلىشى مۇمكىنتى. ئۇيغۇرنىڭ نېمىشقا دۇنيادا ئورنى يوق؟ بىزنىڭ بۇ ئالىمىمىزنىڭ بۇ يازغىنىنىڭ بىر سوئال تەرىقىسىدە دېسەك، ئۇيغۇرنىڭ دۇنيادا نېمە ئۈچۈن ئورنى يوق؟ مەن جاۋاب بېرەي، ھۆرمەتلىك ۋەتەنداش. دۇنيادا ئورۇن بولۇش، ئورۇن تۇتۇش ئۈچۈن ئېنىڭ تەڭلىمىسى ھەرىكەت. ھەرىكەت بولۇشى كېرەك. ھەرىكەت قانداق بولىدۇ؟ بىرى ئۆزىنى ئىپادىلەش بىلەن بولىدۇ. ئۆزىنى ئىپادىلەش بىلەن. سەن ئىپادىلەش ئارقىلىق ئىپادىلەۋاتقان مەزمۇنلىرىڭنى ئىسپاتلىشىڭ مۇمكىن. ئىككىنچىسى ئىسپاتلاش بىلەن بولىدۇ. مەسىلەن، ھەرىكەت، بۇ ئۆزۈڭنى ئىپادىلەش دەيلى. بۇ ھەرىكەتنىڭ مەزمۇنى، مۇددىئا، مەقسەتلىرى ئاشكارا بولغاندا، ئۇ ئەلۋەتتە ئۆزىنى ئىسپاتلاش دەپ ئاتىلىدۇ. دېمەك، بۇنىڭ بېشى ھەرىكەت. ھەرىكەت بولغاندىلا، ھەرىكەت قىلىۋاتقان مەيلى دۇنيادىكى مەخلۇقات بولسۇن، تەبىئەتتىكى، مەيلى ئۇ جەمئىيەتتىكى ئادەملەر، مىللەتلەر بولسۇن، پەقەت ھەرىكەت قىلغاندىلا دۇنيا ئاندىن تونۇيدۇ. ھەرىكەت قىلمىسا، دۇنيا تونۇمايدۇ. يەنە ئاددىي بىر مىسال بىلەن سېلىشتۇرۇپ ئېيتىپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەسىلەن، ھازىر كۈز پەسلى غازاڭ چۈشۈۋاتىدۇ. غازاڭنىڭ ئاستىدا ئۆمۈلمەي ياتقان قۇرت قوڭغۇزنى، ھەرىكەت قىلمىغان قۇرت قوڭغۇزنى ھېچكىم بىلمەيدۇ. ئەگەر ئۇ غازاڭنىڭ ئاستىدا ھەرىكەت قىلىپ، غازاڭنى ھەرىكەتكە كەلتۈرەلىسە، سىزنىڭ دىققىتىڭىزگە سازاۋەر بولىدۇ. سىز بۇ غازاڭنىڭ ئاستىدا قۇرت قوڭغۇزنىڭ بار ئىكەنلىكىنى، قۇرت قوڭغۇزنىڭ مىدىرلاۋاتقانلىقىنى بىلىسىز. ۋەتەندىشىم، مانا مۇشۇنداق ئىش. نېمىشقا بىر مىللەت، بىر جەمئىيەت ھامان، ھامان پاسسىپ ھالەتتە تۇرۇپ قالىدۇ؟ ئۇنىڭ ئامىللىرى خىلمۇ خىل، خىلمۇ خىل، ۋەتەندىشىم، ئۇنىڭ ئامىللىرى خىلمۇ خىل. نۇرغۇن تەرەپلەرگە باغلىق بولىدۇ، ھازىر ئۇنى سۆزلەپ تۈگىتەلمەيمىز. ئەگەر پاسسىپ ھالەت تۇرۇپ قالغان بىر مىللەت ئاكتىپ ھالەتكە ئۆتۈش ئۈچۈن تەرەددۇت قىلدى دېسەك، بۇ مىللەت ئەۋۋەل بىر ئويغىنىشنى، ئىدىيەۋى ئاڭ قاتلىمىدا بىر ئويغىنىشنى، بۇ ئويغىنىش ئارقىلىق بىر سەكرەشنى ھاسىل قىلىش كېرەك. بىزگە مۇنداق مۇمكىنلىك يوق. بىز شۇنداق ئېيتىمىز، بىزگە بۇنداق مۇمكىنلىك يوق. لېكىن بىز ئادەم، ۋەتەنداش. بىز ئادەم. ئادەمنى ئېيتساق، مۇمكىنلىكنى كىم يارىتىپ بەردى سىزگە؟ باشقا ئادەم ئەمەس. ئۆزىڭىزنىڭ ھەرىكەت قىلىش مۇھىتىنى ئۆزىڭىز يارىتىسىز، ئىككىنچى بىر ئادەم يارىتىپ بەرمەيدۇ. كۆردىڭىزمۇ؟ سىز شۇ ۋاقىتتا شۇ مۇھىتقا ئېرىشكەندە شۇ ھەرىكەتنى قىلىسىز دېگەن گەپ. ئىككىنچى نۇقتىدىن ئېيتقاندا، ئۇيغۇردا بۇنداق مۇمكىنلىك يوق دېگەندە، بىرىنچى، ئۇيغۇرنىڭ ئىقتىسادىي جەمئىيىتى يوق، ئىقتىسادىي ئاساسلىرى يوق. ئىقتىسادىي ئاساس، ئىقتىسادىي جەمئىيىتى بولغان بولسا، بۇ چاغقى ئۇيغۇرلار مائارىپىنىمۇ تەرەققىي قىلدۇرالايتتى. ئاڭ سەۋىيەسىنىمۇ تەرەققىي قىلدۇرالايتتى. دۇنيادىكى مىللەتلەر قاتارىدىن ئورۇن ئېلىش ئۈچۈن ھەرىكەتمۇ قىلالايتتى. ئىقتىساد خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ كونتروللۇقىدا. مەدەنىيەتنىڭ تەرەققىياتى، مائارىپنىڭ تەرەققىياتى خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ قولىدا. ئۇيغۇر چارىسىز. تۆت پۇتى، تۆت قولى باغلانغان بىر مىللەت. بۈگۈن ئاخىرقى ھېسابتا كۆرۈپ يەتتىڭىزكى، بۇ مىللەتنى ھازىر جازا لاگېرىغا، يىغىۋېلىش لاگېرىغا سولىدۇ. ھازىر ئۇ يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ. مانا يېقىندا كۇچا ناھىيەسىدە ئۆلتۈرۈلگەن، لاگېردا ئۆلتۈرۈلگەن 150 ئادەم توغرىسىدىكى خەۋەر ھازىر ئارىمىزدا تارقىلىپ يۈرۈپتۇ، ۋەتەنداش. شۇڭا ھەرىكەت. ھەرىكەت بولسا ئىپادىلەش بولىدۇ. ئىپادىلەش بولسا ئىسپاتلاش بولىدۇ. شۇ ۋاقىتلا ئاندىن مىللەتنىڭ، ھەرىكەت قىلىۋاتقان مىللەتنىڭ تونۇلۇش ياكى بىلىنىش دەرىجىسى خەلقئارادا ئۆرلەيدۇ، ۋەتەنداش. مەن بىزنىڭ ئالىم يازغان شۇنىڭغا بېرىۋاتقان جاۋابىممۇ شۇ. ھەرىكەت بولمىسا، ھېچكىم سىزنى تونۇمايدۇ. ھېچكىم تونۇشنىمۇ خالىمايدۇ. چۈنكى ئادەملەرنىڭ باشقا ئىشى بار. ھەرىكەت بولسىلا تونۇيدۇ، بىلىدۇ. ئەمدى بىر ئېيتساق نېمە؟ مەسىلەن، ھازىر سوبى نېمە؟ پاسسىپلىق، تەشەببۇسكارلىق. ھازىر بۇ مىللىتىمىزنىڭ ئالاھىدىلىكى دېمەيمىز. مىللىتىمىز شۇنداق ئېغىر كۈنلەردە ھازىرغىچە تەشەببۇسكارلىق بىلەن، ئاكتىپلىق بىلەن، ئىزدىنىش بىلەن، تىرىشچانلىق بىلەن ياشاپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداق ياشاپ كەلدى. شۇ يولدا غەيرىتىنى كۆرسەتتى. قولىدىن نېمە كېلەلىسە، ئىقتىدارى يەتكەنلىكى، كۈچى يەتكەنلىكى دائىرىدە ئۇيغۇر مىللىتى پائالىيەت قىلدى. لېكىن خەلقئارا جەمئىيەتكە ھازىرغىچە چىقالمىدى. كىم دەيدۇ، 130 يىلدىن بېرى 30 يىل. قويۇڭ، ئۇكام ئەپەندى. بىكاردا ئۇ يىل تارىخىنى ياسىۋېلىپ ئولتۇرماڭ ھە. قاچان ئوتتۇرىغا چىقتى ئۇيغۇر ۋەقە؟ 20 يىل بولدى ئۇيغۇرنىڭ داۋاسى ئوتتۇرىغا چىقتى. مۇشۇنداق ياشاپ كەل. ئەمدىلىكتە سىز ئېيتىمىزكى، مەسىلەن، ئاكتىپلىقنىڭ ئۆزى ئەگەر سىزنىڭ ئالدىڭىزدا پاسسىپ بولۇپ قالسا، پاسسىپلىقنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، ئاكتىپلىققا ئايلاندۇرغۇچى مەنبەمۇ ئوخشاشلا پاسسىپلىق. چۈنكى شۇ پاسسىپ ھالەتتە قالغان بىر مۇھىتتا سىز ئەگەر ئىدىيە جەھەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىپ، بەزى بىر ئىمكانىيەتلەرگە ئېرىشكەن ۋاقىتتا، باشتا ئېيتقاندەك، ھەرىكەت دەۋرىگە ئۆتكەندە سىز پاسسىپلىقتىن ئاكتىپلىققا، پاسسىپلىقتىن تەشەببۇسكارلىققا ئۆتكەن بولىسىز. بىز بۇنى مىللەتنىڭ ئويغىنىش دەرىجىسىگە بىرلەشتۈرۈپ چۈشەندۈردۇققۇ باشتا، ۋەتەنداش. ئەمدى قايتىپ كېلەيلى، بۈگۈن سىز مۇشۇ ۋەزىيەت، مۇشۇ ھالغا كەلدىڭىز دەيلى. لېكىن خەلقئارا جەمئىيەتتىكى ئىلگىرىلەش، خەلقئارا جەمئىيەتتىكى تەرەققىيات، مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسىنىڭ